زال ناهي ته عيد عيدو يار. زال ناهي ته عيد ڪهڙي آ يار. اڙي اهو ڪير آڙي؟ رڙي ڇو پيو ڪري؟ واه زمانا تنهنجا نمونا ڪي شادي ڪري پيا روئن ڪي شادي لاء پيا روئن ڀائو ڇو جي ڇتو ٿيو آهين ڀلا ماٺ ڪري ويهي راه شادي ڪندين ڦسي ويندين ٽڪٽو ٺاهڻ کان ويندين واه ڙي واه مون کي دل جو ڏٺو. ها خوشخبري ٻڌايان؟ ها الائي ڪهڙي ته ٻڌائي ٻڌاء. مراد صاحب چئي ٿو ته عمران خان جي لاء استعيفو ٿو ڏيان ٿو. الله! الله جو قسم چئي ٿو چانڊيا ڀلي حڪومت ڪن. وڃڻ ڏينهن منهنجا ماما توکان مان کليا سڳو. مرشد مرشد. ڇا ٿيو ڇا ٿيو؟ تنهنجي ڪلهوڪي ويڊيو ٽڪ ٽاڪ تي ڌوم مچائي ڇڏي آ. باهه جو يار. باهه جو هتي هوندو ڇا باهه باهه. ڀائو. ها ڀائو. اڄ مين کي ٻرو ڏئي کپائي آئي فون موبائل وٺي آيو آهيان. واه ري واه ڀلو ڪم ڪيو نه هاڻي ويڊيو پنهنجا پوريون ٿا هلندا. ها علي حيدرآباد سان مقابلو آهي. اي هنن کي پڇي ڪير ٿو. ها هن کي پڇي ڪو هاڻي اسان جي واري آهي علي حيدرآبادي اسان جي هر ويڊيو هاڻي پوريون هلي ٿي سڙ. ها ڀائي سڙ ڪا ڪم نه آهي. ڇا ٿيو سائين. مرشد جي خبر شادي ڪئي نه اسان کي ٻڌايو ني ڪونه. بس يار نه پڇ. ڇو نه پڇان. يار بس وڏو مسئلو ٿي پيو هڪڙو. رات شادي جو سڄو ڪم ٿي ويو بلڪل اوڪي ٿي ويو پر اهو نڪاح مهل بابا ۽ مولا پاڻ ۾ پيا وڙهي ويا. مون کي پئسا ڪونه ڏئي ڇو 500 به ڪونه ڏئي نڪاح جا يار. يار بابا 300 ته ڏنا پئي نڪاح جا تون جو 500 مون کي ڏي. پئسن جي ڪري منهنجي رات شادي سڄو ستيوناس ٿي ويو. ها خوشخبري ٻڌايان؟ ها الائي ڪهڙي ته ٻڌائي ٻڌاء. مراد صاحب چئي ٿو ته عمران خان جي لاء استعيفو ٿو ڏيان ٿو. الله! الله جو قسم چئي ٿو چانڊيا ڀلي حڪومت ڪن. وڃڻ ڏينهن منهنجا ماما توکان مان کليا سڳو. مرشد مرشد. ڇا ٿيو ڇا ٿيو؟ تنهنجي ڪلهوڪي ويڊيو ٽڪ ٽاڪ تي ڌوم مچائي ڇڏي آ. باهه جو يار. باهه جو هتي هوندو ڇا باهه باهه.